مرحبا بكم برنامج فرونسي بور توس، فرنسي للجميع في درس خاص للتعبير الكتابي. اذا الدرس ديال اليوم ان شاء الله غادي نتعلموا لي تكنيك كيفاش نكتبوا واحد الموضوع بطريقه بسيطه وبتعبير سليم. اليوم خاص بلي تكنيك، يعني في الدروس المقبله ان شاء الله غادي نبقاو نطرحوا عده مواضيع ونبقاو يعني نكتبوها اونصومبل. ما الفائده ديال اننا نطرحوا بزاف ديال المواضيع ونكتبوهم؟ فكتلقى راسك هذيك المواضيع كيبقاو كيجيوك بزاف ديال الافكار، كتحاول انك تحصل على بزاف ديال الافكار. ثاني حاجه كتطور طريقه الكتابه، ثالث حاجه كتطور الطريقه ديال التعبير والطريقه ديال الافكار ديالك كتطورهم. مفهوم؟ اذا اليوم ان شاء الله غادي يكون شرح شويه بالفرنسي شويه بالعربيه، يعني 50% فرنسي 50% تكون بالعربيه. نتمنى لكم تكونوا تستافدوا معنا ان شاء الله. اي على بركه الله. اذا اول حاجه عندنا سي لو بلان دو طرافاي. اول حاجه عندنا بلان. اذا اي موضوع كيكون فيه لانترودكسيون، développement et la conclusion. D'accord? إذا في أي موضوع كتكون عندنا l'introduction, le développement et la conclusion. Alors, l'introduction شنو كيكون عندنا في الانترودكسيون؟ اذا الانترودكسيون كيكون عندنا واحد التعريف عام او تعريف بسيط على الموضوع اللي غادي نهضروا عليه. عفاكم كاين بزاف ديال الناس هاد الانترودكسيون او المقدمه كيبقاو يتعمقوا فيها وكيبقاو يشرحوا الموضوع شنو هو. النو في المقدمه ولا اللي هي الانترودكسيون كنعطيو واحد التقديم عام وتعريف بسيط على الموضوع، يعني كنعملوا واحد النظره سطحيه، ما كنتعمقوش في الموضوع، نظره سطحيه. اذا نعاود في الانترودكسيون كنعطيو تقديم عام او تعريف بسيط على الموضوع وما كندخلوش في الموضوع نتعمقوا فيه، كنعطيو نظره سطحيه فقط. مفهوم؟ ننتقلوا دابا للديفلوبمون. الديفلوبمون هو الاساس ديال اي تعبير، فهو به كيتقيم التعبير. التقييم ديال التعبير كيكون ديفلوبمون. شحال ما كان العرض ديالك يعني فيه افكار بزاف وفيه افكار اللي هما واضحين وبسيطين ويعني كتدخلوا لصلب الموضوع، كل ما التعبير ديالك يكون رائع. فاليوم ان شاء الله غنهضروا بزاف على هذا لو ديفلوبمون هذا، يعني الدرس كامل على لو ديفلوبمون. يعني الانترودكسيون شي حاجه اللي سهله واللي شرحت لكم دابا، ودابا نشرح لكم سي كوا لا كونكلوزيون. داكور؟ اذا الكونكلوزيون ديالنا خصها تكون عباره عن خلاصه عامه للموضوع، يا اما خلاصه عامه عن الموضوع اما بوين دو في، ولا بامكاننا ندخلهم بجوج. خلاصه عامه في الاخر كتعمل لو بوين دو في. مفهوم؟ اذا شنو قلنا في الانترودكسيون؟ كنعملوا تقديم عام او تعريف بسيط للموضوع، يعني ما كنتعمقوش في الموضوع، كنعطيو واحد النظره سطحيه على الموضوع، ما كنتعمقوش في الموضوع. الكونكلوزيون كنعطيو واحد الخلاصه عامه للموضوع اللي هضرنا فيها، بامكاننا عاوتاني نعملوا واحد الراي الشخصي ولا بامكاننا نعملوهم بجوج، خلاصه عامه زائد الراي الشخصي. مفهوم؟ على بركه الله نبداو. اذا دابا شرحت l'introduction c'est quoi l'introduction, c'est quoi la conclusion. دابا غنزيدو نتعمقوا في الديفلوبمون. اذا اول حاجه عندنا première étape c'est ordonne ton texte et tes idées. ordonne ton texte et tes idées، يعني قبل ما نبداو بالكتابه ديالنا، يعني اي فكره مثلا عندك واحد الموضوع، اي فكره يعني الافكار اللي عندك ديك الموضوع كنحطوا جميع الافكار ديالنا لي زيدي ديالنا كاملين، واخا بطريقه عشوائيه واخا بطريقه زعما مخبقه، المهم اي فكره عندي في ديك الموضوع خصني نحطها. هذه اول ايتاب. ثاني ايتاب هذه لي زيدي ديالي كاملين خصني نرتبهم، نشوف الايدي الاولى اللي غنحطها الاولى، الايدي الثانيه فين غنحطها، نرتبهم. ثالث حاجه الكونيكتور لوجيك، نربطهم دي كونيكتور لوجيك، combien que malgré cependant etc. انا فقط كنعطيكم دي زيكزامبل ديال دي كونيكتور لوجيك. اذا اول حاجه كنحط الافكار ديالي، اي فكره عندي على الموضوع كنحطها بطريقه عشوائيه. ثاني حاجه كنرتب ديك لي زيد اللي هما الافكار. ثالث حاجه كنربطهم دي كونيكتور لوجيك. مفهوم؟ هذه هي اول خطوه. نعاودوها. اي فكره عندي في الموضوع كنحطها بطريقه عشوائيه، اي فكره طاحت عليا كنسجلها، اي فكره موراها كنرتب داك الافكار.
ملي كنرتب ديك الافكار فكنربطهم دي كونيكتور لوجيك مفهوم. وبين المقدمه لانتروداكسيون والعرض كنخليو ان اسباس سي تري امبورطون حيت كاين اللي ما كيفرقش بين هادشي كاين العرض في الانتروداكسيون ما كتبقى تبان واش انتروداكسيون ولا داخله في العرض. داكور. Deuxième chose, deuxième étape, une idée claire par phrase. Une idée claire par phrase. Tu dois essayer de mettre une idée claire et précise. D'accord? Tu vois, on commence à attaquer le texte dans la première étape et maintenant on va attaquer la phrase. D'accord? يعني في الأول كنا كنهضروا عامة على التكست على التكست كيفاش خصو يكون. خصنا نعملوا لي زيدي ديالنا بطريقه عشوائيه في الاول. ثاني حاجه نرتبوهم. ثالث حاجه نربطوهم دي كونيكتور لوجيك مفهوم. كنهضروا على التكست عامه. دابا نو كنهضروا على لا فراز. شنو نعملوا في لا فراز في لي فراز مفهوم. Il y a des gens qui parlent bien mais quand il s'agit à l'écrire ça bloque. Donc suivez bien ces étapes suivant dans ce cas-là. Alors on voit tout de suite un exemple. Je suis actuellement à la recherche d'un emploi et votre offre m'intéressait particulièrement. Je suis actuellement à la recherche d'un emploi et votre offre m'intéressait particulièrement. هاد l'exemple هذا عبارة على phrase. مفهوم. فهاد لا phrase هادي شنو كنعملوا بها هاد لا phrase هادي او هاد l'exemple. Dans cette phrase-là, il y a deux propositions séparées par la conjonction et. Dans chaque partie, dans chaque proposition, j'ai exprimé une idée. يعني هنا وضحت واحد الفكرة وهنايا وضحت واحد الفكرة أخرى. إذا في la première partie ولا la première idée يعني قلت je cherche un travail et dans la deuxième partie c'est que votre offre m'intéressait. C'est très clair et net. Alors, tu dois toujours essayer d'avoir une idée claire par phrase ou par proposition. مفهوم؟ كما كتشوفوا هاد الجملة هادي عطيتكم مثال لأن مثلا هذا اللي فهاد الاكزومبل هذا هو باغي واحد الخدمة هو دخل في صلب الموضوع نيشان مابقاش شوف شحال ما كانت عندك جملة صغيرة وكلير وكتهب بصب الموضوع احسن من واحد الجمله اللي هي طويله وفيها تلقى فيها بزاف ديال الاغلاط وماشي في الموضوع نهائيا. مفهوم. هادشي اللي بغيت نوصل لكم بهذا الاكزومبل هذا بلي بامكانك بلي جمله قصيره وصغيره توصل بها فكره احسن واحد الجمله اللي هي طويله وعامله اخطاء. مفهوم. ندوزو on passe au troisième étape. Écrire des structures de phrases simples. Alors comme tu vois, toujours dans l'idée, tu dois faire des choses simples, en tout cas au début. Parce que si tu commences à faire des choses simples, eh bien, tu pourras après t'améliorer et de faire des choses plus complexes. Bien? Alors, ça veut dire quoi structure simple? J'ai dit, deuxième étape, idée simple. Et troisième étape, structure. Alors, là, il s'agit davantage de la grammaire. D'accord? Moi, ce que je te conseille de faire, des structures très simples, c'est-à-dire sujet, verbe, complément. Parce que ça c'est la phrase la plus normale en français, d'accord? Tu penses toujours à des structures comme ça, sujet, verbe, complément, et après tu peux insérer des éléments. Alors, en voyant tout de suite un exemple, on va dire au début, je cherche du travail. Je cherche du travail. Et après, on peut ajouter des éléments. Depuis 4 ans, je cherche du travail dans le secteur immobilier. Depuis 4 ans, je cherche du travail dans le secteur immobilier. D'accord. Par exemple, alors, quand tu structures la phrase au début, je te conseille de penser toujours à cette structure simple et rajouter des éléments. كيما شو هاد l'exemple هذا واحد l'exemple اللي simple وبإمكاننا نزيدو شي حوايج. مثلا في الأول كانت عندنا une phrase simple je cherche du travail من بعد زدنا depuis 4 ans dans le secteur immobilier.
شتي بإمكاننا واحد لا فراز سامبل نزيدو لها غير دي زيليمون وكتبان ديك الجملة أكثر. مفهوم؟ Quatrième étape, utilise des choses que tu contrôles. C'est plutôt pour écrire une chose très importante. Alors, je te conseille, ce jour-là, de ne pas utiliser des structures grammaticales ou de vocabulaire que tu ne contrôles pas. C'est pas le moment d'essayer. Donc, mets des choses que tu contrôles. Utilise des choses que tu contrôles. Alors, le jour d'un concours, par exemple, si tu fais des fautes ou là, des erreurs d'orthographe ou la grammaire ou la conjugaison, les correcteurs vont le voir. Et ils vont davantage voir des erreurs que les choses que tu as essayé de bien faire. C'est pour ça, le jour de concours, je te conseille de mettre des choses que tu contrôles. N'essaye pas de te mettre des choses que tu ne contrôles pas. D'accord؟ يعني مثلا لما يكون عندنا كونكور ولا شي حاجه نحاولوا اننا نكتبوا داكشي اللي فاهمينو داكشي اللي ضابطين داكشي اللي عارفين كو ما غنغلطوش فيه. ما نحاولوش نخترعوا شي حاجه كتسحبنا بلي فكره رائعه وكتلقاها هي غلطه وعامره بالاخطاء فكنضيعوا علينا بزاف ديال لي بوين. On passe dernière étape, c'est relis-toi. Relis-toi. C'est une étape très importante. Se relire. Prendre le temps pour se relire. Plus que 50% des erreurs que tu fais, ce sont des erreurs d'inattention. يعني هاد بزاف ديال الاخطاء اللي كتعملهم فانسى بعض المرات كتقول مثلا شي كلمه اولا شي حاجه كتكون مستحيل نغلط فيها شي حاجه سامبل وبسيطه وملي كتعاود تقرا كتلقى بلي داكشي اللي غلط فيه. اذا relis chaque phrase et fais attention aux accords. Alors fais attention à les choses simples. Et à la fin de ta rédaction, tu dois absolument garder le temps pour te relire, c'est fondamental. D'accord? J'espère que tu as bien compris le cours d'aujourd'hui et bonne chance.